اهو ملڻ اکيون پٽين سو. ٻئي ڀلا پهلوان آهن. آئون سڀاڻي سانجهي هلائي ڇڏيندس فيس بڪ تي هن کي ملاکڙي. انعام ڏيو امتياز مڱڻهار کي. ڪهڙو ها. ها مڱڻهار آ. مون کي مڪا واري چيو غلام حسين اچي ته مون کي فون ڪر مون چيو غلام حسين ايندو ته فون ڪندس. سخت مقابلو آ. اکيون پٽي. چانهه جيتري مهانگي هوندي ته پوء ماني ڪيتري سستي. واه. اچي فرحان چاچڙ ۽ خوني ميدان تي. ڀلي سندرو بيهن. واه واه. تڪڙ نه ڪر تڪڙ نه ڪر تڪڙ نه ڪر پٺاڻ ڪمار. واه. حليم خان پٺاڻ ڪوئٽيا آيل مهمان پهلوان هن مشير چاچڙ ٻئي هڪڙو پنجاب ٻيو ڪوئٽيا ڪوئٽيا جو پٺاڻ پنجاب جو پنجابي مشير چاچڙ واه سخت مقابلو واه واه سخت جاٿا چاچڙ ويا پٺاڻ بچي ٿو واه واه تمام بهترين پهلوان. ڇڏائي. واري جي ڪوشش پٺيان ٽنگائي ٿو. واه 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 لڳي ٿو. هن موجب پنجابي پٺاڻ پاڻ ۾ لوڙين اسان ڪيرا ڦسون. اها چالاڪي مون. اوهين گهر جا مين ماڻهو آهيو گولي جا وا بادل جوکي جا خاص ماڻهو.